ادا ساہ چڑھ ڳئے، اتنو پندھو تلے آوݨا پئے ڳئے۔ موٹر وے والے پڄ ڳئے، پر تساں لائک فالو اوویں نہیں کرݨا۔ چلو مرضی ہووے، باقی لو you ہو ڳیا۔ جیندے رہو، ہسدے رہو، وسدے رہو، آباد رہو۔ اساکوں یاد رکھو، بھاویں نہ رکھو، آباد رہو۔ لو you ہو ڳیا۔ سنگت، کیا حال ہے؟ طبیعت ادا ٹھیک ٹھاک ہے نا؟ بالکل امن سکون ہے۔ ماشاءاللہ سئیں، بارش بڑی بہترین تھی ڳئی ہے اور زبردست بارش تھی ڳئی ہے۔ ول میں آکھیا جو بھئی چلو تھوڑا جیہا موسم انجوائے کر گھنوں، کیونکہ ہوندا تاں ایہو ٹائم ہے، صبح صبح دا نماز پڑھ کریں تے ولا موسم کوں انجوائے کر گھدا۔ تے اڄ تاں ماشاءاللہ بڑی وی آئی پی بارش تھی ہے سڄݨ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے نا؟ بالکل امن اینڈ سکون ہے جی۔ میں ہݨ صبح دی نماز پڑھ کریں تے ول اپݨے گھر دے ٻاہر سارے روڈ ہے تے اوندے اتے سی پیک روڈ ہے تے میں کہ تھوڑی جیہی اڄ صبح صبح دی ویڈیو جیڑھی، بارش وی تھی ہے بڑی مزیدار، میں کہ اڄ دی ویڈیو جیڑھی اڄ ول سی پیک والی پل دے تلوں ونڄ کے بݨیندے ہیں تے اور سنگتیاں کوں ݙکھیندے ہیں۔ اور میں امید کریندا تساں سب ٹھیک ٹھاک ہوسو، بالکل امن سکون ہوسے، بالکل مزے وچ ہوسو اور خوشحال ہوسو۔ اگر تساں ساݙے چینل تے ولاگ دے اتے جام شفیق دے SRYK vlog تے نویں آئے ہو تاں ول برائے مہربانی تساں میݙے چینل کوں سبسکرائب کر گھنو، جو اڄ دا ولاگ بڑا مزیدار تھیوݨ والا ہے۔ او کیویں مزیدار تھیوݨ والا ہے؟ اڄ دے ولاگ دے وچ جیڑھا نا زبردست ایویں ہی تھیوݨ والا ہے، جو اڄ دا ولاگ ایویں جو ݙیکھو ساݙے پچھوں بالکل بہترین ماحول بݨیا ہویا ہے اور اے ساݙی وستی دی پہلی پل سی پیک دی، پل بہادر، مطلب کہ پل بہادر اے سپی ہے جیڑھی، اینکوں نہر بہادر سݙیا ویندے، چائنا آلیں دا ناں بہادر نہر رکھے۔ اور اے ساݙے پچھوں جیڑھی اے روڈ چلدی پئی اے، اے ہے سی پیک، پاکستان دا منصوبہ جیڑھا سب کنوں وݙا منصوبہ ہے، اے او ہے۔ اور اے انہاں جنگلہ لاتا ہے پچھوں، اے انہاں دی جگہ چھٹی ہوئی ہے۔ اے جگہ دے اتے ایویں سمجھو جو بھائی انہاں دیاں گاڑیاں جیڑھیاں خالی امدین ویندین، پودے شودے کوں پاݨی وغیرہ ݙیندین۔ اور ماحول بݨائی کھڑن، بڑا زبردست ماحول بݨائی کھڑن۔ بس کیا تہاکوں ݙسوں، اڄ تاں بارش دا موسم وی بہترین بݨیا کھڑے۔ ہاں وے، کیا کرݨ آیا ودی سویرے سویرے؟ گاڑیاں ݙیکھݨ آئی، بارش تھیندی پئی ہے تاں وجہ کنوں؟ مزہ آمدا پئے ولا اڄ بارش اچ؟ اچھا، واہ بھئی واہ۔ اتنا پندھ کر تے توں بارش دا مزہ گھنݨ آئی؟ جی ہاں۔ کیوں، تیرے گھر بارش کائنی تھی کیا؟ بارش تھی ہے لیکن ہے اتے بیچ آسن دے سارا نظارہ۔ ہاں سئیں، صبح صبح دا نظارہ ول، سبحان اللہ، تیکوں پتہ جو۔ اچھا سئیں، مطلب آپاں ہی ڄلدے پئے ہیں اتے، اتے چڑھ کے ہک ویڈیو تھوڑی جی بݨیندے ہیں۔ اور بچہ وی اتے چڑھ ڳئے، اینکوں سمجھیندے ہیں بھائی اتے جیڑھا ہے روڈ دے اتے نہیں ونڄݨا کیونکہ ٹریفک ہے۔ اور سی پیک تہاکوں پتہ جو بھائی بڑی خطرناک روڈ ہے، سپیڈ دے اتے گاڑیاں آمدین۔ اے بڑی چاڑھی اوکھی ہے استاد، اتھوں چڑھے تاں ویندوں۔ الحمدللہ سلپ نہ کروں، سلپ کیتوسے تاں ول اتھ پئے ہوسوں تلے ول واپسی۔ اللہ خیر، اللہ خیر، پڄ ڳیوں، پڄ ڳیوں، پڄ ڳیوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ الحمدللہ پڄ ڳیوں سئیں۔ پتر ایویں اتے نہیں چڑھ تے ویندا، اتے روڈ تے نہیں ونڄݨا، ٹھیک ہے؟ اتھیں کھڑا رہ، روڈ تے نہیں ونڄݨا۔ ہݨ سے ݙیکھو سئیں، اتنی اچاڑی چڑھ تے آیوں جو ول اگر تلے ونڄوں سہی، اگر بندہ رڑھ پوے تاں ول ݙند ہاݨ نہیں لبھݨیاں۔ تے ماشاءاللہ اتھوں کھڑ تے وی نظارہ بڑا وی آئی پی امدے سئیں، سبحان اللہ۔ ماشاءاللہ سئیں، سورج نکلدا پئے، صبح the time ہے۔ سورج دیاں کرناں جیڑھیاں بالکل اسمان کوں چیر تے نکلدیاں پن۔ اللہ تعالیٰ دی قدرت ہے۔ میں کہ اے وی دوستیں نال شیئر کر گھنوں۔ باقی لو you ہو ڳیا۔ تساں ساݙے چینل دے اتے نویں ہو تاں ولا یار یکا یکا ریکویسٹ کراݨی چنڳی ڳالھ کونی، پر تساں کوں وی کجھ نظرݨا چاہیدے۔ تساں کوں ایجھاں ایجھاں چیزاں ݙکھیندوں، ولاگ بݨا تے ݙکھیندوں۔ خدا دی قسم گھروں تھکل ہو میکوں لڳدے، اساں تاں تھکل ہوں، تساں ہی تھکل لڳدے پیو۔ لائک شیئر کر گھدا کرو، فالو کر گھدا کرو۔ تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ ٻیا ایندا کون جو شام کوں تساں چاول پکیسو تے ولا اساں کوں سݙیسو تے اساں تہاݙے کھا ویسوں۔ ایجھی ڳالھ کونی بابا، خدا دا بندہ، اتنے پندھ اساں کیویں آ سڳدوں؟ تے برائے مہربانی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ یار لائک فالو کر چھوڑیا کرو، کیا تکلیف ہے؟ پتہ نہیں۔ تھوڑے جے لائک I ویسن تاں کیا تھیسے؟ ہاں، ݙیکھ تاں سہی۔ پیکج اونویں وی لیندن، پیکج ضائع کریندن، پر ساݙی محنت نہیں ݙیکھدے۔ ݙیکھو، ایجھا نظارہ اڄ تک تہاکوں کہیں ݙکھائے ولاگ دے وچ؟ کہیں نہ ݙکھایا ہوسے۔ پہلی دفعہ اساں تہاکوں ݙکھیندے پیوں جا نظارہ۔ بھلا تساں آکھدو جو بھئی اساکوں جیڑھا ہے ویڈیو شیئر نہیں کریندے دوست، بھئی اساں ویڈیو نہ بݨیسوں تاں کیویں تہاݙے تک ویڈیو؟ سبحان اللہ، کیا نظارہ ہے، ہاں؟ دیہات دے مزے ہی کجھ ہور ہن سائیں۔